اوزوندن اؤپدو ها سنین، او دقیقه‌سی منه دعا ائله‌سن، نمنه منیم عؤمرومده، روحومدا گرفتارچیلیغیم اولسا چیخار. ان‌شاءالله. هه، بابا، من دئییرم، الله. الله مهربان الله. باخ اونو، کولوچه قویوب، آیاق قویوب. اده نه، سیز کیم یئیه کولوچه بورادا؟ سلام، جعفر. آی، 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 قارداش، نالی کولوچه. گئتدی اوسته، هه، کولوچه قویموشدو. کولوچه یئین ده وار. نه اولاندا کولوچه بیر قولایدی، غذادیر دا، هه؟ کولوچه ده یئییلیر ده. کیشیلرین خاص غذالاریندان بیری کولوچه‌دیر. خاص غذاسی. خاص غذا، بلی، بلی، او جوردور. اؤزوم واقعاً بابت بو افتخار ائله‌رم. افتخار ائله‌رم، چون بو کی، بو نمه واردی، گرک یئیه‌سن. اولماسا، اولا یئمه‌یه‌سن، ناشکورلوک ائدرسن. من یئیه‌رم، منه فرق ائله‌مز. ایندی جعفر، بیر دنه، مثلاً، بیر دنه آدام وار، کولوچه یوخدور. او نه ائله‌یه‌جک؟ او نه جور کئچینه‌جک، کولوچه یوخدور؟ یئنمیر. دا نه، بو جور مسائل، بو جور کی، سن هردن اولسا تاپار یئیر. گل جذبه‌ی عشق اولسا گتیریرم، نئجه گلمز؟ نئجه گلمز؟ الله رحمت ائله‌سین، او، هه، اونا الله رحمت ائله‌سین. دئدی، گلمز، نئجه جذبه‌ی عشق اولسا گتیریرم، نئجه گلمز؟ نئجه گلمز، او جوردور. آی، یا بورا، گل سو وئر. ای، بیزه ده علاقه‌سی اولسا تاپار. هه؟ تاپار، بلی. هاردا، به قول سنین سؤزون، هه، تاپار. ایکی داشین دا آراسیندا اولسا تاپار، او جوردور، بلی. هه، بیرینین علاقه‌سی اولسا، بیرینین عشقی اولسا، عشقی حال اولسا اگر، عشقی حالی اولسا تاپار. او جوردور، بلی. هه. عشق. اول، مثلاً، بیر-بیری ایله زاد اولورلار، ها، بونلار، مثلاً، بیر دنه عشقلر اولور، بیر-بیرلرینی سؤیورلر. و اونلار، مثلاً، اونلارین عشقلری بیر ده قسمت اولمادی، تاپمادیلار. اونلار نه جور اولاجاقلار، اونلار نئینرلر بیر-بیرلرینی تاپماسالار، عشقلرینی؟ نمنه تاپماسالار؟ بیر ده، مثلاً، ها، بیر نفر بیر نفری، مثلاً، سؤیور، عشق ائله‌ییر، سؤیور. سؤیور، مثلاً، کی، من گرک بو عشقی گرک منی تاپا، گرک بو عشقی، مثلاً، من سؤیورم اونو. بیردن اونو عشقی گلمیر، یولداشی گلمه‌دی، تاپمادی. اونو، مثلاً، نئینه، مریضده نه جور اولار؟ هه، دا مریضده دا. آها. من اؤزوم مریضله‌میشدیم، بو زودالی توتموشدوم. کیمدن اؤتورو؟ سمیه‌دن اؤتورو. هه، نه بیلدین، نه بیلدین؟ نییه بیلمیرم ده، سن سمیه‌نی سؤیورسن ده. او بیریسی سمیه، بیر دنه سمیه وار، اونو سؤیمورسن. ائله فقط سمیه، بو سمیه‌نی چوخ سؤیورسن، ماشاءالله، خارجه‌ده اولانی. هامیسینی سؤیورم. الله رضاسی دوز دئییم، هامیسینی سؤیورم من. من هئچ واخت، هئچ واخت بیرینین اوره‌یینی سیندیرمارام. هئچ واخت. بیلیرم. اورک سیندیرماق آیری. او، جعفر، او سمیه گلمیشدی دا بورا. گئدیب گؤره بیلدین، گئدیب گؤره بیلدین. داش منیم باشیما، طایفا دعواسی سالدیم. بابا، نه جور اولدو سن الله؟ دئ، نه طرزله؟ نه جور اولدو؟ الله پیس آدامین ائوینی ییخسین. دئنن الهی. الهی. هه، سن الله، نه جور اولدو؟ هه، نه، اوندا زندانی‌یه پول ییغیردیلار. منیم باشیما داش. بونو ییغدیلار، طرف اوغورلامیشدی. میللت گلدی، چاغیردی. یادیمدا دئییل، میللت گلدی، چاغیردی، بو پولو اوغورلاییب. من ده او پولدان اؤترو های-کوی سالدیم. هه، ائشیتدیم، ائشیتدیم، های سالمیشسین، هه، ائشیتدیم. دئدیم، قارداش، گل خالقین پولون وئر. آی اوغلان، نییه کی بو میللته کلک قوروبسان؟ سمیه، او طرف ده سمیه‌نین قارداشی ایله دوست ایدی. آها. بیلدیم، بیلدیم. سمیه‌نین قارداشلاری اؤیرتدی کی ده، جعفر، سمیه، قوی آزجا سو ایچیم. ایچ. آها. سمیه‌نین قارداشلاری ده اونو اؤیرتدی کی، گئتمه موللایینا. من ده او گلمه‌دی. دئدیم، الله، هئچ یئردن آخی نه جور اولدو، بو جور اولدو. قالخدیم قاباغیما، اوندان سونرا دا بیر یولدا گؤردوم، دئییرلر، گلیبلر. آخی، نئجه گله‌جکدیلر اونلار، تبریزه ده سمیه گله‌جکدی. برنامه‌سی واردی یا، رحیم نئجه؟ هه، بلی. برنامه‌سی وار ایدی. اوندان سونرا دئدیم، بیرینین گؤتو وار، بونو برنامه‌یه چاغیرسین. او اوخوماق، موسیقی‌یه زنده رحیم نجات چاغیراجاقدی. دئدیم، بیرینین گؤتو وار، گلسین. او یازیق دا گلنمه‌دی. آی، وای. من کی لیلی مجنون عاشیقی ایدیم ده، سارا ننه، او جور دئییل. بلی، اودور، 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 سؤیورسن، بس سؤیورسن. سارا ننه، قبلاً سمیه‌نین ائله گؤزلرینه باخیب آغلاردیم. بیلدین؟ تانیدیم. بیلدین نییه؟ بیلدین نییه؟ یا او قدر عاشیق ایدیم. سونرا اوره‌ییم بیر آز سیندی. سونرا باریشدی. یئنه عاشیقم. ولی او حیسی، او محبتی کی اولاجاق دا یوخدور. من اول سمیه‌نین گؤزلرینه باخاردیم. لایودا گؤردوم 5000 نفر وار، من آغلاییرام. ائله. وای، کی، بلی، جان، جان. بوش وئر، دولانما. دئدیم کی، آنا، بیزیمکی لیلی مجنون کیمین ایدی بو. بس، هه، بس سؤیورسن، یوخ، بس سؤیورسن. ائله انصافاً او دا سنی سؤیور، ها، او دا سنی سؤیور. ایندی هم بک اونو سن دئمیسن، مردم‌آزارا نه ائله؟ مردم‌آزارا نه ائله؟ مردم‌آزار یوخ دا. من دئدیم، صد درصد گئدرسن، سن گؤررسن. صد درصد گئدیب گؤررسن. حئیف ده گؤرنمیرسن. یاخیندان کاش گؤره‌یدیم بیر. دانیشایدیم. گلدی، ان‌شاءالله گله‌جک ده. بایرامدا دئییر گله‌جه‌یم. هه، گله، گل، سمیه یاخشی اوشاقدیر، یاخشی گلدی. ولی منیم نمنه‌یه باخ، لاییما نمنه‌یه گلمیر. باخ، اونا تاپشیر، باخ، دئیین، آنا، لایینا نییه گلردی، ها، قبلاً ننه‌سی ایله ایکیسی ده. آنا ایله ایکیسی گلردی. ایندی نمنه‌یه گلمیرلر؟ والله، من ده اؤزوره بیر فیکیر ائله‌ییر، ناراضیلیغینا. گلمیرلر. نه‌یه گلمیرلر؟ یانامیرلار. هه؟ نه‌یه گلسین آخی، یانامیرسان. لایدی دا، گلسین، او دانیشاق، خوشحال اولاق دا، قویدو منیم بالام دا نه فرق ائله‌یه‌جک. آمما گلمیر دا. زادا چوخ، مسجده چوخ گئدیر، مسجدین لایینا چوخ گئدیر. گلر، دئییرم، گلر. هه، سن دئسن گلر. سن دئسن گلر. هارون الله، قوی من گلسم، او دا گلر گئجه. بو پیجیمدن، بو اصلی پیجیمدن گلیرم. ان‌شاءالله، ان‌شاءالله. من اؤزوم بیزه ایکیسی ایله ده گلیرم دا، سنین لایویا، یوخ. قوربان اولانیم، هه، گلیرسن، سنه قوربانیم، اللرین آغریم، الله. رحمت ائله‌سین. بالالاری ساخلاسین، آناوا کؤمک ائله‌سین، اؤزونون عاقبتین. من ایندی سن باخ دا، او دا هارا گئتسن، استوری قویسان، باخ دا، سن آلا گؤر، هامیسینا قلبی قویورام. سلام یا، هر نه من الیمدن گلن باشاردیغیم، الله شاهید ائله‌ییرم دا، قرآن حاققی. باشیما یعنی هامییا، فرقی قویمورام، هامییا، هامییا، الله آند اولسون. باخیرام ائله هامینین استوری‌لرینه. بؤیوک نهضت دئییر کی، قونشوم زاد اولموشدو، گؤرستمیر. آپارمیش دئییر، او قدر اونا بونا پیام یوللاییرسان، او قدر اونا بونا استوری ائله‌ییرسن کی، اونا بونا شئیلرینی باخسان، اونا گؤره قونشون دایانیر. دئییم، نئینیم، جانین ساغ اولسون، دایانسین دا. هه، خدایی خیلی یاخین اولدو. نه یوخ، بو گون اوتورسان، ایشه گئتمه‌میشدین. نؤکر عباس، هارا گئتمه‌میشدیم؟ ایشله‌میرسن به، گئتمه‌میشدین بو گون ایشه. آمما صبح 5-ده یاتمیشام. دئییرم، گئتمیشدیک پول جمعله‌یک ده. نه او اوغلانا اعدامی. هه، آنا. او اوشاغین دده‌سیدیر. کیم؟ یا یوخ. بؤیوک قارداشیدیر. هه. بؤیوک، هه، حیوان، او قیز چوخ آغلاییر، حیوان. الله اؤزو قوتولدو دا ایندی. یامان زحمت چکیرسینیز. الله اوزونوزو آغ ائله‌سین، به حق امام حسین. الله یانیندا اوزونوز آغ اولسون. چوخ زحمت چکیرسینیز. آنا، منیم بیر قارداشیم وار، منه اوخشویور. بیر خانیم بورادا یازیب کی، بیزله همسایه‌دیر. آنا، من بیلمیرم نه جور اولدو. منیم قارداشلاریم آرامدیر، باخ، من شولوغام. نه جور اولدو، سن بیلرسن. نه جور اولدو، من ننه‌مین قارنیندا شولوق ایدیم، یا نه جور؟ یوخ، ننه‌ن شولوق دئییل، اول شولوق دئییلسن، مهربان آدامسان. ایش بیلن آدامسان، درده دَیَن آدامسان. یوخ، شولوق دئییلسن کی، الله مردومون محبتی، جعفر، مردومون محبتی سالیب سنین اوره‌ییوه، والله، محبتیندندیر. اؤزو ده او جور ایشلری، خیرخواه ایشلری گؤرورسوز ها. او دونیاسی ساتین آلیرسینیز. خوش آلیرسینیز، والله. خوش آلیرسینیز. دئمه. شولوقلوق هاردان باشلار؟ مثلا، ننه‌مین قارنیندا بارماق ائله‌میشم. جنازه. بیر او ننه، ننه او ننه بارماق ائله‌یه‌جکدین، ننه او قارنیندا ایدی. الله ننه او ساخلاسین. او بیریسیلره گؤره چوخ شولوغام. یوخ، شولوق دئییلسن، قشنگ. والله، هامی سؤیور سنی، هامینین دعاسی سنین دالینجان اولسون، هامی سؤیور سنی، الله رازی اولسون. یوخ، یاخشی. ایندی نئینه؟ ییغدیلار پولو، ان‌شاءالله چیخاردالار دا، زینداندا ایدی حیوان. هارانین زیندانیندا ایدی؟ های. هارانین زیندانیندا ایدی؟ تبریزده‌دیر، ان‌شاءالله چیخاجاق دا. آمما بیر 5-6 ایل چکر ائله بو تئزلیگه. دا پولون وئرن اوچون نییه 5-6 ایل چکیر؟ هه؟ دا پولون وئرن اوچون نییه 5-6 ایل چکیر؟ چیخار دا بیر آیاجان. ایندی سسی قاچدی. اللرینی آلما، جعفر، الله سنی ساخلاسین. الله یئنه کوره‌یینیزده دورسون، اوزون ثواب ایشلری گؤرورسونوز، والله. الله جانینیزا دیمه‌سین. الله صحت بدنی وئرسین. بالالاری ساخلاسین. جعفر یاخشی آدامدیر. هامی درده دَیَن، شاد شهرمدیر، جعفردیر. ائله یاخشیلارا الله نجات وئرسین. الله هامیسینین کوره‌یینده دورسون. به قول او اوشاق ائله، او قیز اوشاغی او جور آغلاییر، گؤزونون یاشینی اله‌ییر. اونو سؤیوندورمک ائله دونیادیر، باخ، دریادیر. الله بالاسینی ساخلاسین. جانینا کؤمک ائله‌سین. نییه دوشدون، جعفر؟ نییه دوشدون؟ نه اولدو؟ آنا. جانا. زنگ ووردولار، اونا گؤره. گؤردوم، هه، گؤردوم. تئز دوشدو، اؤزو باخدین یئره. تئز دوشدو. آی، بلی، آی، من دایرکتی نئینه‌مک؟ من، آنا، او قدر آدام گلیب دایرکتیمه، دئییر، منه کؤمکلیک ائله. هه، من اؤزوم آجیمدان یاتیب گون‌اورتا دورورام. من میللته نه؟ پولوم وار، کؤمکلیک ائله‌ییم. کؤمکلیک آلیرلار دا، میللتدن ییغیرلار، کؤمکلیک آلیرلار، بالا باش اودور. یوخ، منیم گوجوم اونا چاتار کی، کارگرم ده، 1 میلیون 500 مین، یوخ، الیمدن گلن. بلی. ها، او جوردور. من گتیریب 100 میلیون وئرمه‌یه‌جم کی. یوخ، یئتیرنمه‌سن، اهل عیال صاحیبیسن، قوجا ننه‌ن وار. سحردن بالا آدام ایش باشینا بیر ایشلر گلیر کی، ائله پول احتیاجی اولور، وار ائله احتیاجی اولور کی، الله. هه، بابا. یوخ، بو دئییل، مردمدان کؤمکلیک آلیرلار، مردمون اوزونو آغ ائله‌سین. خائن آداملار، قشنگ، مهربان آداملار وار. الینده پولو، سرمایه‌سی اولانلار وار. نییه یوخ، ائله سرمایه‌سی اولانلار وار، ائله دونیا ماللیلار واردی، والله. نییه اولاجاق؟ دونیا مالی دونیادا قالاجاق. هر کیم کؤمکلیک ائله‌سه، آخرتینه یازیلیر. من بیر دنه وسیله‌یم، باخ. بیر دنه نؤکرم بو میللته. والسلام. آی، ساغ اول. ائله اودور دا، دئییرم، الی نؤکر اولاسان ان‌شاءالله. الی نؤکر. بو میللته من بیر دنه نؤکرم. سؤیورم ده بو جور نؤکرچیلیک ائله‌یم. منیم پولوم یوخدور وئرم. باشیما دولانیم. بیر نفر، ایکی نفر دئییر کی، آدام دئییر، بیر نفردیر. جعفر مشروب می‌خوره. آی، نییه تهمت وورورسان؟ سحر آنا، من مشروب ایچیرم. والله من گؤرمه‌دیم. اولسون، ائله ایچیب ایچیب ده، دده او مالینی ایچمه‌ییب، سنین مالینی یاخشی ائله‌ییب. اؤزونون مالیدیر، ائویدیر، سنه مربوط دئییل. گئت ایشه، گؤرمه‌ری سؤز یازما. یاخشی ائله‌ییب. من سحر هانی، من سحر یوخودان چؤرک یئمیشم. اصلاً یاخشی ائله‌ییب. اؤزو بیلر. جعفر اؤزو بیلر. هر نه قدر اؤزو بیلر. بیرینین قاپیسینی دؤیمور، ائوین. یئگوروو نه دئدی؟ گلمیشیک بو دونیادا یاشاماغا. تازه بیزیم یاشاماغیمیز یوخدور. هر وقت آدامدان اؤتورودور. هر نمنه یارانیب آدامدان اؤتورودور. او دا آدامدان اؤتورودور. یعنی، ائله هامیمیز ایچیسیز ده، کیم ایچمیر؟ ایندی ائله والله، من ایندی هارا گئدیرم، گؤرورم، هامیسی شو لیوان، لیوان آشیریرلار. قوجا، جاوان، فرقی یوخ. پول تبلیغاتی چیکار می‌کنه؟ اگه وئرسنه، قارداش. والله. آنا، من آز آلیرام، دئنن نییه؟ و نئچه آلیرسان؟ آنا، نفره دوشور 1 میلیون 300، دئنن نییه آز آلیرسان؟ نفره، نفر حسابی وئریلر به‌یه؟ او جور اوچ نفریک ده، بؤلوروک. آها، آها. بیلیرسن نییه آز آلیرام؟ هه؟ نئچه ایلدیر سابقه‌ن وار؟ نئچه ایلدیر ایشله‌ییرسن شهرداردا؟ شهردارین ائله اؤتورو تبلیغاتدان دئییم. او تبلیغلر کی، من قویورام، آنا، اونلارین 20 میلیون، 30 میلیون پولودور. آی، ساغ اول. هه، دوز دئییرسن. نئچه آلیرسان؟ من اؤزوم آز آلیرام کی، نه، 4 میلیون آلیریق. نفره 1 میلیون 300 دوشور دا. هه، من اوچ نفردیر، گؤرورم، هه، اوندان دا وار، سن ده. جعفر، جعفر، قرآن حاققی، او سیللی‌لرین بیرینی هئچ 1 میلیونا وورماز دا. هردن بیر سیللی وورور اوغلان سنه، سن اونا. او سیللی‌لرین بیرینی 1 میلیونا وورمازلار، قرآن اولسون. سیللی‌نین بیر 50 میلیون، دادگاها گئتسن 50 میلیون، بیر ده سیللی‌نین پولودور، 50 میلیون. والله سیز بیر 4 میلیون نمنه‌دیر آخی؟ بیلیرسن، دئییرم، قوی آلدیغیم حلال اولسون، باخ. یوخسا 20 میلیون، 30 میلیون، او 20 میلیون، 30 میلیون او تبلیغلرین پولودور. من اؤزوم آز آلام کی، قوی حلال اولسون. ساغ اول، وار اول دا. یاخشی، هه بابا، نئینیه‌جک آخی، نه اولاجاق؟ قشنگ گؤرسن، نئینیه‌جک، یاپ یاخشی گؤرسن. 39 تومنی گونده چاغیریر. 39 تومنی گونده چاغیریر، گئتمیر. تکراری تبلیغلری سؤیمورم. من تبلیغه بیر شئی گئدیرلر، ایکی شئی گئدیرلر. تکراری تبلیغه 39 تومنی دئییر، هر هفته گل، چهارشنبه هر هفته گل. من ده دئییرم، ها، میللت سیوری‌یه دئییر، آبی، گونده کسیر اورانی، اورادا نمنه وار؟ بازار آغزیندا، بازار آغزیندا، هه، بیر دنه نفر تزه بیر قناتی دوکان آچمیشدی. اوچ-دؤرد دفعه منه دئدی، گل، من اوتاندیم، گئتمم. دئدیم، من اوتانیم، گلنمرم. سونرا بیر دنه قیز خیلانی آپارمیشدیلار، 1 میلیون وئرمیشدیلر. هه، سن نه دئییرسن، هه؟ آغ‌بیرچک آروادسان، گئده‌سن توتوب بارماق زاد ائلرلر، آبریمیز گئدر. یانام دئدی، نه ائله‌ییرلر بارماق؟ والله، سن نه تبلیغ، نه شئی، سن پول لازیمدیر، دئ، من حل ائله‌ییم. باشیما دولانیر. هه، یوخ، چوخ، الان بیر دنه غذاخور وار، او دئییر. دئییر، آنا، گل بورا، گل بورادا. بیر ساعات زاد اوتوروردو. آی، دئییر، الله، دئییرم، دعوتی قوی، دعوت قویمادی. سن نه؟ دئییر، یوخ، دئییم، جعفر، دئییم، یوخ، دئییم، جعفرله گله‌جه‌یم. دئییم، جعفرله کیمینله بالا گله‌جه‌ییک اورا. غذاخورودور. ها، دئنن جعفرله گله‌جه‌یم. الله ائله‌مه‌سین. توت بارماق ائله‌لر، آغ‌بیرچک آرواد. آخیر، آخیر آبریمیز گئدر. سن نه ائده‌سن؟ نییه؟ پول لازیمدیر. دئ، من اوچ نفره دئییم، وئرسینلر. نییه، کورلار شهریدیر. من گئدم، منه بارماق ائله‌یه‌لر. نییه ائله‌ییرلر بارماق؟ کورلار شهریدیر. ائله‌لر، ها، بو کیشیلر جنسی مخالفه حساسدیر. الله اکبر. یا دا سن منله گئتگینن. منله گئتسن، سنه هئچ کیم بارماق ائله‌ینمز. ها، بو کیمدیر، ها؟ نوه‌مدیر. گئت اوتور، توخانییم. هه. هه، نوه‌مدیر. نوه‌مدیر، هه. الله سلامت ائله‌سین. نظر، یاخشی اوغلاندیر. گؤزومه باخیر. هه، او دا دده شهرداردا اولار، سنی تانیییر. ها، یا. ائی‌والله. ائی‌والله. هه، آی گل. باجی، آی باجی، آی باجی. یوخ، دوزدور، مجازدا یولداشیق. والله بو قولقوسو یوللاما، تارا ننه دئیه‌رم، ائله بیر یامان دئیه‌جک، قولقوسوز. قولقوش یوللاییر. گل، بورا سینیقچی دوکانیدیر. تارا ننه، تارا ننه، گؤزه یامان دئمه. ها، اوشوقلوق ائله‌ییرسن، قاتارسان ائدیم. یوخ، هله، او، هله قول-قیش یوللاییر. قول-قیش یوللایان هئچ کیم اولماز. اونو خسروشادا سینیقچی وار. یوللارام گئدر اورا، اورادا گئدر باخار قول-قیشینی. الله سیندیرماسین قول-قیشینی. الله دا سینیقچی چاغیردا، هه، گل، وای، باجی باشیما دا لان، نییه؟ نییه یوللاییرام بونو؟ ائله اونو دئیین، ائله اونو دئیین، ائله اونو دئیین. هه. ائله اونو. قورخوسوندان یازدی آنا قلبیم. هه، قورخوندان یازدین. قورخوندان یازدین. باشیوا دولانما، ساغ اول، گلین، ساغ اول، هه. یاشا. یوخ، منیم آدیم، دئمیشم، هئچ زاد یازمایین، گؤسترمه‌یین. دوغرو دئییرم، بیر شئی دئییرم. ایکی دنه تبلیغیم وار، اونلاری گؤتورم. ان‌شاءالله. جاده سنتو طرفینده‌دیر. آخماقایا طرفینده‌دیر. آخماقایا طرفیندن، هه. هه. اونلاری گؤتورم، قئچه‌رم. اوندان سونرا گلم ناهاریمی یئیم. اوندان سونرا بو گون استوری قویاجاق. استوری قویاجاقسان باخام دا. بو گون نئچه‌شنبه‌دیر؟ دوشنبه‌دیر. بو گونلر، یوخ، یوخ، یکشنبه‌دیر. شنبه دونندیر، بو گون یکشنبه‌دیر. صاباح دوشنبه‌دیر. یاخشی، گئجه‌ن خئیره قالسین. باشیوا دولانام، ساغ اول، قوربان اولوم، یاشا، الله بالالارین سالین، آتاوی رحمت ائله‌سین، آناوا کؤمک ائله‌سین، اؤزووو شعوره چتسین. سلام گتیر ننه‌یه ده، قوربان اولوم. اللها تاپشیردیم. زحمت چکدین، گلدین. آنا، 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 ساعات بدنینه مواظب اول گونم. ان‌شاءالله، ان‌شاءالله، ان‌شاءالله. بیزه نییه دئییرم؟ بلی. بو گون ساخلاسان، صاباح دا او سنی ساخلار. یاخشی. او جوردور، بلی، یئنه او جوردور، دوزدور، او جوردور. دئییب ساخلا منی، دئییب ساخلا منی، ساخلاییر سنی ده، ساعات بدن دئییب. آنا، سن ده گؤت باشیوا حامام داواسی قویارسان، یا خودتراشلا وورارسان؟ یوخ، یوخ، سن ده گده، اولار دانیشما بوردا. من ننه‌مین حامام داواسیندان ایشله‌دیرم. نه جوردور؟ دا، اونلار واجبدیرلر ده، اونلار حامام اوچوندور ده، واجبدیر ده. یاخشی ائله‌ییرسن. آنا، سن دئییرسن، موشورون نمنه درمانی وار؟ موشور، گچ کیمین ده یومرو. شئیدیر، اوروشول دئیرلر، اوروشول، اوروشول، اوروشول. هه، اوروشلو موشوردو، بیلمیرم کی، او نمنه‌دن اؤتوردو؟ اوروشولو سورترلر کیسه‌یه، بو جور، کیسه‌یه سولارلار. کیسه‌یه سورترلر، سورترلر، بدنین او چیرکی کی وار، یاغی وار، اونو چیخاردار. مثلا، من ائله اوزومو اونونلا یووارام، اوروشولله یووارام اوزومو، باخ. آها، یعنی اوروشول چوخ خئیردیر. هه، بدنه خئیردیر. هه، اوروشول سورته‌سن کیسه‌یه، سورته‌سن بدنی او، مثلا، بیر نفر ده وئره‌سن یا، ها، ائشیک حامام، یا ایچری حامام، بیر نفر ده اوروشولله بئله سورته، بدنین او یاغی کی وار، چیرکی زادی وار، تمیزلر، چوخ گؤزل اولار. اوروشول چوخ گؤزلدیر. من هئچ اولماسا بدنیمه ده وورماسام، اوزومه وورارام. اصلا اوزوم، یعنی، اوروشولسوز یومارام. تمیز اولور. آدام هاردان آلیرسان بو دوموشورو؟ دوموشوردو، اوموشوردو. دوکانلار ساتیر دا. اوروشور، اوروشور ده، دوموشور دئمه‌یه، دوموشور دئیه‌سن اوشاق دوموشورو. دوموشور دئمه، اوروشور دئیینه. دئیینه بدنی سورتر، آغیری سورتورلر، بئله اوروشور، کیسه‌یه بدنی سورتر، اونو دئسه، اوروشور دئسن وئررلر دوموشور. یاخشی، آنا، سنی ته‌بیر اولان اللها امانت تاپشیریرام. قوربان اولوم، سنی اللها تاپشیردیم، جانیم. ایسته‌دیم گوله‌سن، ایسته‌دیم سحری گوله‌سن. سن، آنا، ابوالفضل حقی گولمکلری اوللا منیم روحیه‌م دیریلیر. ابوالفضل، سنی من چوخ ایسته‌ییرم. الله شاد ائله‌سین. روحو گولر ائله‌سین، ساغ اول، باشیوا دولانیم. الله بالالاری ساخلاسین. هردن سمیه، ظفر، سمیه تاپشیر، دئیین آنانین لایینا گئت. منیم لاییما یوللا گلسین هردن سمیه‌نی. زادا. یاخشی. جعفر سنین نؤکرین، ابوالفضل. علی نؤکری، الله جعفری منه چوخ گؤرمه‌سین. جعفرین باشینا دولانیم. الله ائله‌مه‌سین، نؤکریم. ایشین یوخ. اللها تاپشیردیم. قوربان اولوم، خداحافظ. آنا، اؤپورم سنی، قورخما، سؤز ائله‌مزلر. قوجاسان، سن منیم ننه‌م یئرینده‌سن. دئسینلر، سن منیم بالامسان، باخ. آها، اللها تاپشیردیم. یاشا، خداحافظ. قوربان اولوم، خداحافظ. الله اکبر. جعفردیر ده. جعفردیر ده. دونیا مالی قوربان جعفره. هه، نه وار، نه یوخ، آی بالا، نئینیرسن، نه جعفرین دیللرینه دئدیرمیشیک. دئدیرمیشیک. الله. گئده دئیه دوموشوک، دوموشوک وئر ائله ده. آپار گؤره، نئینیه‌جک؟ الله اکبر. یوزووه نه ائله دوموشوک. دوموشوک. الله اکبر.